خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قورچاق مۇئاۋىن رەئىسى ئەركىن تۇنىياز مىليونلىغان ئۇيغۇر قامالغان يىغىۋېلىش لاگېرلىرىنى ئاقلىدى. ئەركىن تۇنىياز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى باش شتابىدا ئېچىلغان ۋە 12-ئىيۇلغىچە داۋاملىشىدىغان 41-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق كېڭىشى يىغىنىدا سۆز قىلىپ، قانۇنلارغا ئاساسەن كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى ئېچىپ، ئەسەبىيلىك سىياسىتىنىڭ تەسىرىگە ئۇچراۋاتقانلارنى تەربىيەلەش ۋە يېنىك جىنايىتى بولغانلارنى قوغداشنى مەقسەت قىلىۋاتىمىز. بۇ ئۇلارنىڭ تېررورلۇق ۋە ئەسەبىيلىكلەرنىڭ قۇربانى بولۇشىنىڭ ئالدىنى ئالىدۇ، دېدى. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەركىن تۇنىيازنىڭ سۆزلىرىگە كەسكىن رەددىيە بەردى ۋە خەلقئارا جەمئىيەتنى خىتاينىڭ ھىيلە-مىكىرلىرىگە قارىتا ھوشيار بولۇشقا ئاگاھلاندۇردى. ئۇ مۇنداق دېدى: خىتاي تەيىنلىگەن ئاتالمىش مۇئاۋىن رەئىس ئۇيغۇرلارنىڭ سەۋەبسىز ھالدا تەربىيەلىنىش نامىدىكى تۈرمىلەرگە قامىلىشىغا، ئورگانلىرىنىڭ ئوغرىلىنىشىغا نېمە دەيدۇ؟ قىزلار تاجاۋۇزغا ئۇچراۋاتسا، پەرزەنتلىرىمىز يېتىم قېلىۋاتسا، قايسى يۈز بىلەن تەربىيەلىنىشتىن سۆز ئاچىدۇ؟ خىتاي دەسلەپتە ئىنكار قىلغان، كېيىن ئاشكارىلاشقا مەجبۇر بولغان لاگېرلارنىڭ تۈرمىدىن ھېچبىر پەرقى يوق. شەرقىي تۈركىستاندا ھۆرمەتكە سازاۋەر سەنئەتچىلەرنىڭ ناھەق تۇتقۇن قىلىنىشى داۋاملاشماقتا. ئەركىن ئاسىيا رادىيوسى ئۆزى ئىجاد قىلغان ناخشىلىرى بىلەن پىلاستىنكا چىقارغان ۋە 2015-يىلدىكى تالان سەھنىسىدىكى ئىپادىسى بىلەن داڭ چىقارغان زاھىرشاھ ئابلىمىتنىڭمۇ تۇتقۇن قىلىنغانلىقى ۋە ئاتۇش شەھىرى ئەتراپىدىكى 5-نومۇرلۇق لاگېرغا قامالغانلىقى دەلىللەندى. زاھىرشاھ ئابلىمىت 1985-يىلى تۇغۇلغان بولۇپ، ئۇنىڭ تۇغقانلىرىنىڭمۇ 2016-يىلى تۈركىيەنى ساياھەت قىلغانلىقى سەۋەبلىك تۇتقۇن قىلىنغانلىقى مەلۇم. ياپونىيە خىتاينىڭ قاتتىق قارشى تۇرۇشىغا قارىماي، ئۇيغۇر رەھبىرى رابىيە قادىر خانىمغا ۋىزا بېرىپ، ئۇنىڭ كېلەر ھەپتە ياپونىيەدە ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت باشلىقلىرىنىڭ يىغىنى جەريانىدا سىياسىي پائالىيەتلەرگە قاتنىشىشقا يول قويغان. ياپونىيە كيودو ئاگېنتلىقىنىڭ 21-يانۋار خەۋەر قىلىشىچە، رابىيە خانىمنىڭ ياپونىيەدىكى قوللىغۇچىلىرى ئۇنىڭغا ۋىزا بېرىلگەنلىكىنى بىلدۈرگەن. 20 دۆلەت باشلىقلىرىنىڭ يىغىنى 28-، 29-ئىيۇن كۈنلىرى ياپونىيەنىڭ ئوساكا شەھىرىدە ئۆتكۈزۈلىدۇ. يىغىنغا ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ، خىتاي رەئىسى شى جىنپىڭ، تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغاننى ئۆز ئىچىگە ئالغان دۇنيادىكى ئىقتىسادى ئەڭ كۈچلۈك 20 دۆلەتنىڭ رەھبەرلىرى ئىشتىراك قىلىدۇ. ئىگىلىنىشىچە، خىتاي تەرەپ ئۆتكەن يىلى 12-ئايدا توكيودىن شى جىنپىڭ ياپونىيەنى زىيارەت قىلغاندا، رابىيە قادىرنىڭ ياپونىيەگە كىرىشىنى مۇۋاپىق بىر تەرەپ قىلىشنى تەلەپ قىلغان. خەۋەردە قەيت قىلىنىشىچە، بۇ تەلەپنى خىتاي دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى بىۋاسىتە ياپونىيە باش مىنىستىرى شىنزو ئابېنىڭ ئىشخانىسىغا يەتكۈزگەن ئىكەن. خىتاي 28 ۋە 29-ئىيۇن كۈنلىرى ياپونىيەدە ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت باشلىقلىرى يىغىنىدا خىتاينىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى خوڭكوڭدا جىنايەتچىلەرنىڭ قايتۇرۇپ بېرىلىشىگە دائىر قانۇن لايىھىسى سەۋەبلىك كېلىپ چىققان دەتالاشلارنىڭ ئوساكادا ئۆتكۈزۈلىدىغان يىغىندا ئوتتۇرىغا قويۇلۇشىغا يول قويمايدىغانلىقىنى ئېيتتى. رۇسىيە سودا مىنىستىرى مونترېئال قۇرۇقلۇقىدىن ھاۋا قويۇپ بېرىلىدىغان يېڭى ئەۋلاد رۇسىيە مۇداپىئە سىستېمىسى S-500نىڭ زور مىقداردا ئىشلەپچىقىرىلىشىغا تەييار بولۇۋاتقانلىقىنى ئېيتتى. سودا مىنىستىرى ئوبېرۋسى ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، بۇ سىستېمىنى تەتقىق قىلىپ ياساش ئاخىرقى باسقۇچقا كېلىپ قالدى. سىستېمىنىڭ زاپچاسلىرىنىڭ سىناقلىرى تاماملاندى، ماسلاشتۇرۇش خىزمەتلىرى ئېلىپ بېرىلىۋاتىدۇ، دېدى. S-500نىڭ ھاۋا مۇداپىئە سىستېمىسىنىڭ ئالاھىدىلىكلىرى مەخپىي تۇتۇلماقتا. لېكىن بۇ سىستېمىنىڭ ھازىرقى S-400 سىستېمىسىغا قارىغاندا خېلىلا ئىلغار ئىكەنلىكى مۆلچەرلەنمەكتە.